قاري صاحب اینا علی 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 کر دے ہو میں کہتا ہوں تکلیف کی ہے میرے نال یا ذکر نال اب ایک دے کلیئر تے کرنا میرے نا مسئلہ ہے یا ذکر علی نا مسئلہ ہے تے جے ذکر علی نا مسئلہ ہے پھر اے تیرا اپنا قصور نہیں اے تینوں جدی پشتی مسئلہ ہے کیونکہ علی دا مولا علی دا ذکر کرنا تے عبادت ہے اچھا میں گل جے غلط کراں تے کسے نے سبحان اللہ نہیں کہنا تے جے میں صحیح کراں ہاتھ چوکے سبحان اللہ کہنا ہے مولا علی دا ذکر کرنا عبادت ہے ذکر کرنا چہرہ ویکھنا عبادت ہے اے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دا چہرہ ویکھ کے رہندے سن تے ہاتھ اٹھا کے ساڈی اے عبادت الحمدللہ حیدر حیدر علی عشق تو مقدر سوار بیٹھا علی سے پوچھتا چہرہ بگاڑ بیٹھا ہے تو اس کے ذکر کو عدنان نہ سمجھ ہے مدکر ارے علی تو وہ ہے جو ایک ہاتھ سے اور میرا بھرا پنڈی تو اسلام آباد تو ملک وقاص صاحب سما نیوز والے ساڈے نال بڑا پیار کردے نے اج لاہور اپنے کسے سلسلے چاہے سی گن مولا دے گانے گن مولا دے گانے گن مولا دے گانے ہاتھ چکو سجا گن مولا دے گانے گن مولا دے گانے خون حلالی خون حلالی جشن علی بھی منا خون لالی ہے تھے وہی بیٹھا ہے اگر ہاتھ چھوکے اظہار کر لانگے تو سونی گا لے کے نہیں خون حلالی یہ خون حلالی یہ حلالی خون حلالی یہ جشن علی کی منانے حیدر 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 علی علی حیدر علی علی حیدر علی علی حیدر علی علی حیدر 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 علی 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 حیدر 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 جشن علی بھی منانے گا خون حلالی یہ جشن علی بھی منانے گا
قاری صاحب اینا علی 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 کر دے ہو میں کہا تینو تکلیف کی ہے میرے نالے یا ذکر نالے اب ایک دے کلیر تے کرنا میرے نا مسئلہ ہے یا ذکر علی نا مسئلہ ہے تیجے ذکر علی نا مسئلہ ہے پھرے تیرا اپنا قصور نہیں اے تینو جدی پشتی مسئلہ ہے کیونکہ علی دا مولا علی دا ذکر کرنا تا عبادت ہے اچھا میں گل جے غلط کرا تے کسے نے سبحان اللہ نہیں کہنا تے جے میں صحیح کرا ہاتھ چوکے سبحان اللہ کہنا ہے مولا علی دا ذکر کرنا عبادت ہے ذکر کرنا چہرہ ویکھنا عبادت ہے اے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا چہرہ ویکھتے رہندے سن تے ہاتھ اٹھا کے ساڈی اے عبادت الحمدللہ ساڈی اے سعادت او میرے بھراؤ چادر جو ہاتھ کڈ کے سجا اونچی وار نہ فرماؤ ساڈی اے سعادت سجدے میں تیرا سر کو جھکانا بھی علی ہے علی ہے علی ہے کعبے میں ولادت ہے مسجد میں شہادت جانا بھی علی ہے تیرا جانا بھی علی ہے حیدر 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 محراب میں علی ممبر پہ ہے علی کعبہ گواہ ہے دو شیب پیغمبر پہ ہے علی ہجرت کی رات رسول کے بستر پہ ہے علی جنت علی کی ملک ہے کوثر پہ ہے علی کوثر پہ ہے علی ہاتھ نیچے نہ رہے دونوں ہاتھ بلند محراب میں علی ممبر پہ ہے علی ارے کعبہ گواہ ہے دو شیب پیغمبر پہ ہے علی ہجرت کی رات رسول کے بستر پہ ہے علی جنت علی کی ملک ہے کوثر پہ ہے علی ہر جا علی ملیں گے نادامن بچائیے بچنا علی سے ہے تو پھر جہنم میں جائیے لا لا
ہوتا ہے کل ایمان جس کاری صاحب انج تے تسی 70 75 مائیے پڑھ دیو گے کوئی ادھر رزلٹ بھی ہے میں کہ بالکل ہے تو سنن والا بن رزلٹ بڑھ ساڈے کول سنن والا بن سچی سوچ دی پنڈ کردا مومنہ منافقاں دی مومنہ منافقاں دی نارا ہے دری بند کردا تاتا ساؤنڈ دا بھی شکریہ عابد خیال دا بھی شکریہ اور میرا برا پنڈی تو اسلام آباد تو ملک وقاص صاحب سما نیوز والے ساڈے نال بڑا پیار کردے نے اج لاہور اپنے کسی سلسلے چاہے سی تے حضور دی میں اور دیکھو کیسی گل ہے کوئی ایتھے آندا ہے او کتے ہور جاندا ہے کوئی کتے ہور جاندا ہے تے جدی نسبت جتھے ہوے اوتھے ہی آندا ہے کیا بات ہے واہ واہ سو ملک مکھا صاحب اللہ میرے بھرا نو سلامت رکھے اے وی آ گئے نے میں وی کھڑا اور اے سارے برادران میرے جڑے سٹیج تے بہادر بھائی اور انہاں دے بھائی سر بہادر بھائی تے انہاں دے بھائی جن مولا علی سرکار دے ذکر تو ٹینشن ہوندی ہوے نا اونوں بس او دے کہ یار میرا ایک مائیا دسن لا میرے مائیا ایک میرا مائیا دسن
سوچی سوچ دی پنڈ کردا او دے ال منہ کر کے کہنا ہے مومنا منافقاں دی نارا ہے تری پنڈ کر دلا بولو حیدر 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 گالے نی کدوں ودیئے او میں کا گال ود گئی ہے پیڑا بابا جی کہنے ہوندے سن پیڑا ہور نے تے پھکیاں ہور نے حلالیاں حرامیاں دی ہاتھ سجا چکی نارا ہے تیری وڈ کر نارا ہے لاریو تانو سلام خدا دی قسم.